سلام سلام كمنيهم دحناتهم أنا إجزابير مسكين سلامية كم تعني سلام زلمه لما سلام تخلي تعالتي تسألك عبيتي كم تعني سلام زلمه لما سلامكم تخلي لباو تنيتين حديث لهونكم لذا كان سبسكرايب لاغوركم بيتسانا تخون بتحتلنا حتى نبرت لهونكم دما لايك شير كومنت لكم برتاحكم يفريني بتجور لي متبي بعد ما بتعمي زي مسكن كاولي أوني خوين خين أي زخي قبزي نحق زكينا نالكل منتايز كسكع زخوان مأوني للخين بتعمي اللي مسكن تنكيو أني اللي حواتي معري هذي ما أوني يمكن زي يخلو لختاري أني لي فلتا لختفلت أني أوني خوين كتخونا بعد تمل التسعية كم تخونا دما أي تراتري أو عدخل خير كتسرح دو كذا قبس كسرحي واقعي أرخي مس مدوال مابلي تأكل جزا خيتك أصلي تبكي قبزنا لكن وقوني نخوان كان متعامية لمسكين حواتي بونت سيك قاليب لي بقى قالت سيب لي لأخاتن خمسكين كورات حواتي سدت لها مني أحواتي ماري نبتعامية للفتيكن كان هذا المساجي وني كم تخونا دما أي تراتري هنافتو يوتيوب حدا سبسي يوتيوب كخافته له لما فاتق قال لي ساعات لخت مل خمدي معت نجر لخت جبرين كبليو حدا بين حانت إيدس كتجاوز يتخيلي مهناتو كل تأيد بخل تجرك أخذن يتخيل كذا لي يوتيوب لسه بوتي سي دقافي حق ذكاء سبسي كتدلي أخا أنا لما جزاوير مسكين الحق زحواس اللواني بتعمي مسكين حواتي ماري لازم لما مهاري في دي حزر كلمة إني أخو لافتة بيدي خبلك كنية كم جنبتها خشام ترشاد ما بخبري كتود قوة يمهت عندك عبيتي لافتة بيدي خبلك مية سنة ممكن تتعال اسكا حنساب نتابن اشتنا كلانا يمس امامنا عين سورن تعدلتي تعديلا كنسا هيوت دنبرز وي زيت فرح قنيائية سلام كرات تخاتتلتي كمنهم الحبشاوتي تبيه سبسكرايب لاغوركم بيت سونا خونو ليكونكم نبراهم كنما لايك شير كومنت لاركم برتعم ويفلينا حديث نقر حذرك مدنيا خوك شعمل الرشا مساجي نختخون دما يحبركم سنة مكتتال نسلما أبنتاويت هيوان توليا حاورنا نكتتل حانتي كاوزو فوتا بها هلاناي كاريليس بيلين أوزا عالم قوام زبها النقر يلين ولا اتزخف اشقرنا نسأنا نتبليا إذي يبها لا ولا حانتي نتي زخف دازلخو خنتات كسمم وتبعتهني إياه كل نجر ديوت حلالي خكين كويدي كنزل كنزي إلكا أيت قوة من إخاوليون نزل خيا حمام أنزا سئنة سكيات سموات ألا مسافر تلبي جيزة ألو حليفكا زرقيو وليون إسكا حنساب نتابن اشتنا كلانا يمتسما من ناي عين سورن تعدلتي تعديلا كنسا هي دنبرت زي بلا ويزيت فرحك نيائية بموال عوتن أمامن كلان كل نايشيوت محلقاتات قد إماز تعوتت هيلن كلر أبتخ هنتات كنت عدلتي يأتوية اسكا حنساونتا حدقا مكينا مسقط أماسن كلنا أقاد إموان ملئنا يمنوار إدماء بعربية كتخيل زتا نقرت قلعاك تولد كان زي تخيل زتعبرت سنكلنا مسقات أما بعل بيتا زفتحا منيبا مزاري أبو تخيئتوية منيبا نزي كل محلقاتات قد إيماني هوت كتن مسكن اللات راح زخالت زي كونت نبوزحات أمنت ناي تسفاخوينا أو تاريخ أسر إقرات تدقف زلحانتي أمنت تاويتية هيوانية انت أيو زحسكي زي مولادكي مازر تريزا عندو رأيه بصبغتي تقوار عدو بزحان كوينا لعل زولد أب هيوت زعقبت انت يوزح سبكي زي مرعوكي
ማዘር ትሬዛ እንደور እያ ነቲኣ ታሪክ ዘይንጽፍ ዕላማኣ ተመርዕያ ዝሓለፈት ንማዘር ትሬዛ እስከ ከምዚ ኢልኪ ሕተት እያ ማዘር ትሬዛ ብዘይ ምርዓውኪ ትጣዓስኪ ትፈልጥ ዶ በልያ ማዘር ትሬዛ ብዘይ ሙላድኪ ትጣዓስኪ በልያ ህይወትኪ ሙሉእ ንጽቡቕ ምግባር ወፈይኪ ትጣዓስኪ በልያ ሽዑ ማዘር ትሬዛ ንኻለት ንምሕጋዝ ዘይተነበረት ህይወት ክትበሃል ኣይትኽእልን ክትብለኪ እያ ቃል ኣምላኽ እውን ነቲ ንሱ ዝረኸባ ጥፍኣት እቲ ነብሱ ንስለይ ዘጥፍኣ ግና ክረኽባ ይብል እዩ እሞ ምስ ኣየኖት ኢኺ ምስቶም ነብሶም ክረኽቡ ዝሓስቡ ድኺ ኣብ ወለዶ ናይ ማዘር ትሬዛ ዝነበራ ደቂ ኣንስትዮ ነይረን ድየን መልሱ ኣይነበራን ዝፈልጣን የለን ምኽንያቱ ግዜአን ህይወተን ብዘይ ዓላማ ራእን ኣብ ኮንቱ ነገር ዘጥፍኣ ስለ ዝኾና ይኾና እየን እታ ንግዜአን ህይወታ ኣብ ራእን ዕላማን ዘጥፍአት ማዘር ትሬዛ ከም ዝነበረት ግና ዘይካድ ሓቂ እዩ ምህላ ምንባር ዕላማ ናይ ህይወት እዩ ኢልኪ ካብ ምውሳድ ከምኡ ድማ ሞትን ብሓመድ ምድፍአን እዩ ኢልኪ ካብ ምርዳእ ተጠንቀቂ ኣነ ግብርኽን እፈልጦ ኣለኹ ህያው ተባሂልካ ትስማዕ ኣለኻ ግናኻ ሞት ኢኻ ዝብል ቃል ኣምላኽ ምስ መስተንተንኡ ኣገዳሲ እዩ ምንባርን ምህላውን ንገዛእ ርእስኻ ካብ ረኽሳት ዓለም ንሓለኺ እግዚኣብሔር ዝፈትዎ ስራሕ እናሰራሕኺ ትነብሪ ምስ ትህልው ወይ ሙሉእ ልብኺ ኣብኡ ዝሓለፈ ይኹን ዘለኺ የጌጋታት ወፂኺ ናብ እግዚኣብሔር ዝፈትዎ ሕልናኺ ዝቐስነሉ ንፅባቐ መንገዲ ምስትውዓል ተመለሲ ኣየኽ እንተደኣ ብዝተኻለኪ ምጸሎት ነፍስኺ ምፍላጥ ጊዜኻ ብግቡእ ምጥቃም መንፈሳዊ ዝኾነ ጽሕፈት ምንባር በይናውነት ተፈጥሮ ምድናቕ እግዚኣብሔር ካብ ዝኽልክለኪ ምርሓቕ ጽቡቕ ካብ ዘይተባብዖኸ ወዳ ተዋልድ ርሒቕኪ ናይ ግዛእ ነፍስኻ ሓያል ባህሪ መርግጽ ወይ መንነት ፒሮስቲኒላ ክትሃንፂ እንተኽኢልኪ ንዓለም ከም ኣብነታውያን ሄዋናት ክትጉጭ እያ ኣይ ክትጸግመክን እያ ክትሓስብን ከተመዛዘንን እንተኽኢልኪ ከምኡ ድማ ንጥዕና ዓላማን ዓለም እንታይ ኢልኪ ኣዕሚቕኪ ንክተስተንትኒ እንተኽኢልኪ ኣብዚ ዓለም ንመርዓ ንውላድ ሓላፊ ሓጎስ ዝህበክ ብዙሕ ነገር ከም ዘሎ ክትርኢ ኣይትጸግመክን ኣይ ክትጽገምን ኢኺ ጥራሕ ሰባት ዘይኮነ ነስኺ ንገዛእ ነፍስኺ ከመይ ትቕበሉ እየ ከመይ ታንጽያ ሕሰይ ሓያላት መምርሕን ሓደ ዓብዪ ሽቶ ኣብ ቅድሚኺ ትስርዒ ገለ ካብኡ ከመይ ገይረ ግዜ ብግቡእ ኣይጥቀመሉ ከም ወረ ሕሜታት ሜክኣፕ ፋሽን ወዘተ ረሓቒ መንፈሳውነት ንውሽጠይ ንኣእምሮይ ባህሪ ኣብ ዝሃንጸሉ ነገር ከጥፍኦ እየ ዝብል ወዘተ መርሕን ሙሽተን ኣውፂእ እሞ ሽዑ ናይ ብሓቂ ንስኺ መን ኢኺ ናፈለጥኪ ክትመጽእ ኢኺ ዝጸበቐ ዝኸበረ ነገር ኣብቲ ፍርሃት ኣምላኽ ዘሎ ሕልናኺ ቅንዕና ዝተጻሓፈ ግንባርኪ ልውህና ዝመልኦ ውሽጥኺ ሓቂ ዝዛረብ መልሓስኪ ንጽቡቕ ነገር ነቓጽ ዝኾነ ባህርኺ ንኣብነት ጽቡቕ ልምድታት ከም ምጽላይ ምንባብ ምጻም ምስጋና ክብረት ዝጠፍእ ግዜኺ እዩ ዝረከ ኩሉ መርዓን ሓዳርን ብቕሳነት ብሓጎስን ብዕግበትን ኣይውድእን ንፍርሃት ኣምላኽ ንጽቡቕ ምግባር ንዕግበት ሕልና ዝተዋህበ ግናኸ ብኩሉ ቅዱሳን ፍርሃት ክብረትን ይዛዝሞ እዩ ዝተዓደለት ሄዋን ብሙሉእ ልባ እዚ ዓለም እትሓልፈላ ናይ ስደት ሃገር ምዃና ዝተረድአት እያ